قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين۔ بگوش کہ اش انت منی راہ کہ من توار جناں اللہ ءِ نیمگا گوں دلیل و روشنائیا و ہما کہ آیاں منی رندگیری کتگ و نیاں من چہ مشرکاں۔ بزاں من ءِ محمد صلی اللہ علیہ وسلم ءِ رہبند ہمش انت کہ من دین ءِ بابتا ہر ہبرے کہ کناں گوں ظاہریں دلیلیا و وحی ءِ رہبندا کناں و آ کہ پہ دل منی رندگیری کنوک انت، آیانی رہبند ہوں ہمش انت کہ آ دلیل ءِ گوما ہبر کننت کہ آ قرآن و حدیث انت۔ چدا زانگ بیت کہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبند ءِ سرا ہما انت کہ آ گوں دلیل و تحقیق ہبر کننت و آ کہ آیانی زندگی تقلید ءِ سرا انت، آ ہمئی ءِ دعوت ءَ دینت و آیانی تہا تحقیق ءِ مادہ نیست و دلیل و تحقیق عملاً آیانی گورا ہچ حساب نہ انت۔ اے چہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ راہ ءَ رد انت۔